اعجاز سے آج کا یہ پریس کانفرنس، کل جو نیشنل پارٹی کے سینئر ترین لیڈر سینیٹر اکرم صاحب کے ساتھ اور ہمارے دشت اور مند کے نمائندے سابقہ وزیر لالا رشید اور ان کے تمام دوست جو اس قافلے میں شامل تھے، تقریباً ہماری مرکزی اور صوبائی قیادت کے بہت سے سینئر دوست تھے، ان پہ جو کڈان کے قریب جو دہشت گردانہ حملہ ہوا تھا، ہم اس کی پرزور مذمت کرتے ہیں اور ان بزدلوں کو واضح میسج دینا چاہتے ہیں کہ یہ بزدلانہ حرکتیں آپ بند کریں۔ نیشنل پارٹی ایک جمہوری پارٹی ہے، عدم تشدد پر وہ یقین رکھتا ہے۔ ہمارے قائدین نے بھی عدم تشدد پر یقین رکھا ہے، ہم بھی عدم تشدد کے پیروکار ہیں، لیکن ہم ان جیسے جو دہشت گردانہ عمل آپ لوگ کر رہے ہیں، اس سے مرغوب نہیں ہوں گے، نہ ہم ڈریں گے۔ آپ ہمیں اچھی طرح جانتے ہیں کہ ہم طاقتور، فکری اور جدوجہد والے سیاسی کارکن ہیں۔ ہماری پارٹی نے بے شمار قربانیاں دی ہیں اس جدوجہد کے حوالے سے۔ میں سمجھتا ہوں کہ ہم ان تمام جو لوگ اس میں ملوث ہیں، آج ہم ان کے نام نہیں لیں گے کیونکہ ہم کوشش کر رہے ہیں کہ ہم ان تک جلدی پہنچ جائیں، لیکن جس دن ہم ان تک پہنچ گئے، ہم ان کے نام لینے میں بھی کوئی کترات محسوس نہیں کریں گے۔ ہم ان کا نام بھی لے لیں گے اور اگر وہ جمہوری عمل کو مکران میں سبوتاژ کرنا چاہتے ہیں اور نیشنل پارٹی کو وہ الیکشن سے دور رکھنا چاہتے ہیں، یہ ان کا عام خیالی ہے۔ نیشنل پارٹی کمیٹڈ سیاسی کارکنوں کی پارٹی ہے اور وہ اپنی جدوجہد سے کبھی دستبردار نہیں ہوگی۔ میں آج زیادہ تفصیل پہ نہیں جاؤں گا، لیکن ہم جس نقطے پہ پہنچ گئے کہ ہمارے دوستوں پہ حملہ کرنے والے وہ کون کون ہیں، تو ہم کھل کے بلوچ عوام کے سامنے اس کے نام بھی رکھیں گے۔ اور میں بلوچستان کے تمام دانشوروں کو، تمام بلوچ دانشوروں کو، تمام سیاسی کارکنوں سے اپیل کرتا ہوں کہ وہ اس عمل کی مخالفت کریں۔ اکرم اور لالا رشید اور اس کے قافلے کے دوستوں نے اپنی تمام زندگی بلوچ قومی تحریک میں گزاری ہے، ان کی قربانیاں ہیں۔ آج بھی بلوچستان کے مسئلے پہ اکرم اور طاہر سینیٹ میں ایک توانا آواز ہیں بلوچستان کی۔ اگر ان کو جو نقصان دے دے گا، نیشنل پارٹی کے اگر ایک سیاسی کارکن کو کسی نے نقصان دیا، ہم اس کے ذمہ دار اسی کو ٹھہرائیں گے اور عوام کے سامنے اس کو ایکسپوز کریں گے۔ ایک بار پھر میں آج محتاط انداز پہ یہ بات کر رہا ہوں، اور جس دن ہم ان تک پہنچ گئے کہ 100% ہم پہنچ گئے کہ ہمارے دوستوں پہ جس نے حملہ کیا ہے، ہم ان کی نام لیں گے، ہم عوام کے سامنے ان کو ایکسپوز کریں گے۔ اور ہم ایک بات میں واضح کروں کہ نیشنل پارٹی الیکشن مہم کو مزید تیزی سے چلائے گا۔ ہم زیادہ تر توانا کے ساتھ جدوجہد کریں گے۔ ہم اپنی فکری جدوجہد کی دفاع کی قوت رکھتے ہیں۔ آج بلوچستان کے ہر جگہ پہ نیشنل پارٹی ایک عوامی طاقت کی شکل میں بلوچستان کے عوام کی خدمت کر رہا ہے۔ میں ایک بار پھر پارٹی کی طرف سے یہ جو کل واقعہ ہوا ہے ہمارے قائدین کی طرف سے، ان کی بھرپور مذمت کرتا ہوں اور میں عوام سے اپیل کرتا ہوں کہ اس قسم کے عمل کی وہ جو ہے نا مذمت کریں اور ہم اپنی الیکشن مہم کو مزید تیز کریں گے۔ آپ کی بڑی بڑی مہربانی۔ لالا سے اور کہدہ صاحب سے گزارش ہے کہ وہ تھوڑا سا واقعہ کو تفصیلاً بتا دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھیے، تفصیل تو ڈاکٹر صاحب نے جو بتایا تھا، جس کے ہم کہتے ہیں کہ ہماری سوچ سمجھ پلان تھا ان کا کہ ہمارے اوپر حملہ کرنا، تو ایسے حملوں سے نہ ہماری حوصلے پست ہوں گے، نہ ہم کمزوری دکھائیں گے۔ الحمدللہ، آج پھر ہم جا رہے ہیں اسی علاقے میں، ہمارے لیے کوئی خوف کی وہ نہیں ہے۔ بات دراصل یہ ہے کہ وہ اس جمہوری عمل کو روکنے کے لیے، میں کہتا ہوں کہ یہ میرے ذات پہ حملہ نہیں تھا، یہ میرے پارٹی پہ حملہ تھا، یہ جمہوری سوچ کے لوگوں پہ حملہ تھا۔ آخر کیوں، کیا قصور کیا کہ ہمیں آپ حملہ کرو گے؟ کہ ہم نے کون سا جرم کیا؟ ہم کہتے ہیں کہ سیاسی عمل ہے، ہم اس عمل کا حصہ دار ہیں۔ ہماری موقف یہی ہے کہ ہم جمہوری لوگ ہیں، ہم جمہوری سیاست کر رہے ہیں، آپ ہمیں روکنے کی کوشش کریں۔ جس نے یہ عمل کیا، وہ نقصان اپنے آپ کو دیتا ہے، ہمیں نہیں دیا اس نے۔ باقی تفصیل جو واقعہ کا، میر اکرم صاحب اس کو بیان کرے گا بہتر طریقے سے کہ ہم دونوں ایک ہی گاڑی میں تھے، اللہ نے بچایا۔ من بلوچی گپ جنم کہ گڈ گوشو گپ جا۔ آ جاتے جو۔ چکن تمہارا گٹا داتا۔ یک کیسے انگا۔ ہلو، ہاں، انگیت من چیا نشتگاں با، پریس کانفرنس ءَ گپ جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ مرچی ہنگامی پریس کانفرنس پارٹی صدر ڈاکٹر صاحبہ لوٹتا، یقیناً شما درستاں یا حدیا سرپد ات کہ زکیں روچ ءَ ہما 5 و 6 ءِ درمیان ءَ، و ہمودا کڈان ٹو M8 ءِ درمیان ءَ ادا مئے سرا حملہ بو۔ و آ حملہ کہ استیں لکیلی گوشے ما بچتیں، پرچہ مئے گاڑی بلٹ پروف گاڑی ءَ، آ ڈائریکٹ ہٹ کتگا مئے گاڑی ءَ کہ چو کینڈیڈیٹ لالا رشید ات، پدا دومی من اتاں، یہ ہمراہی ءَ نشتگ اتیں۔ تو اشیا خیر اے بچت و مئے کرا مئے لیویز ہم سیکورٹی است ات، مئے وتی ہم سیکورٹی است ات، ما سے چار گاڑی اتیں۔ و مئے اگاں شاید مئے کرا اے سیکورٹی مہ بوتینا، بلکہ ایمنی آہاں مزید مئے سرا صاحب کاروائی کتگا، بلے مئے سیکورٹی ءَ ہمت کو فوراً آنی سرا ہما رخا کہ مثلاً آہانی فائر آگا اتاں، مئے سیکورٹی ءَ آہانی نیمگا فائر کو، بلے شاید آہانی رینج نزدیک نہ بی، کمکے دور بی، پدا چیر بنت۔ او آ ما چے گوشنتے مورچہ بند باں، زریں آہانی وتی پلان ہے، آ وتی پلان مطابق آن کتگا۔ دومی گپ شت کہ بچنا نیشنل پارٹی یک قومی جماعت ہے۔ او نیشنل پارٹی وتی ہما قومی ادب کہ استاں، آ یقیناً پہ اے ڈولیں دہشت گردی ءَ آ بڈا نہ کن، پرچہ اے گپ مروچی نہ۔ اے نیشنل پارٹی ءِ سرا، انچو ڈاکٹر صاحب گو، نیشنل پارٹی ءِ رہنمائی سرا، قائدین ءِ سرا مختلف وقتاں اے ڈولیں حملہ بوتگ انت۔ ما ہر وقت ہمے گوشتا کہ ما وتی بلوچ مخلوق ءَ اے بلوچی اے جہد ءَ، اے قومی جہد ءَ، اے سیاسی جہد ءَ، اے سیاسی مزاحمت ءَ ما کنگا ایں، ایشیا کستیں بلوچ ءِ ہمراہداریں وتی قوم ءَ کستیں اے ڈولا تنہا یلہ نہ دیں۔ پرچہ کہ اے سیاسی جہد ءَ اگر ما یلہ بدیں تو ظاہر ہے ہما پاکستان ءِ توکا، خاص مطلب بلوچستان ءِ توکا لہتیں انچیں قوت ہستیں کہ اے سیاسی، جمہوری، سیکولر جماعتانا کستیں کمکے چے پشتا بکناں۔ او اے وقتاں، بازیں وقتاں ہمے ڈولیں، اے ڈولیں الیکشن کہ مئے گوستگیں وقتا بوتگا 13 ءَ 18 ءَ، آ انچیں موقع لوٹتا کہ وتی ہما امیدواراں، لہتیں انچیں امیدوار بدے، فائدہ تو ظاہر ہے ہما قوتاں رو کہ آ دومی، بلوچی ءَ گوشاں کہ انچیں موقع لوٹی کہ وتی دومی امیدواراں کستیں قابل۔ بلے مئے گوشگ اشیں کہ جمہوری عمل ءِ توکا تہنا نیشنل پارٹی نہ، تمامیں پارٹی، پاکستان ءِ نیشنل پارٹی ہم بگیت او قومی پارٹی ہم بگیت، اے تمامیں عمل ءِ توکا استیں درست ایکٹیو ہاں۔ او اے کہ استیں سرگرم ہاں، پرچہ 8 تاریخ ءَ کہ الیکشن ہے، اشتو من چشیں پارٹی نہیں پاکستان ءِ توکا یا بلوچستان ءِ توکا کہ آ کستیں حصہ زورگا نہیں۔ منی گوشگ اشیں کہ اے مئے، اگاں کسے، پرچہ کہ مارا وتی مخلوق ءَ گوں اے سیادی و رشتہ کسے دور کت نہ کن۔ مئے مخلوق ءِ گوشگ بوتا ہمے جاگہ کہ ما دو شتگیں، مثلاً کرکگا شتگیں، ڈنڈار شتگیں، بشیرا شتگیں، مزنیں جلسہ بوتگیں، ڈاکٹر مزنیں زریں مخلوق نشتا۔ اودا مخلوق ءِ نشتہ، مخلوق وتی زند ءِ چیزے ضرورت ءَ انسان ءِ کہ کستے، اودا روڈ ءِ ضرورت ایں، آپ ءِ ضرورت ایں، اسکول ءِ ضرورت ایں، روزگار ءِ ضرورت ایں، اور امن ءِ ہم ضرورت ایں۔ تاکہ یک علاقے تو کہ درستی چیز مہ باں، تو ظاہر ایں اودا مخلوق ءِ واسطہ مشکلات و جنجال گیشتر بنت۔ تو مئے گوشگ ہمشی کہ اے ڈولیں جمہوری عمل ءِ دیما اگاں کسی ءَ کتا، پچے تنی وقتی آں کسی ءِ نام نہ گپتا، کنچ ڈاکٹر صاحب ءَ گو۔ ما بگوشیں کہ پلانی، پن پوائنٹ بکنیں یا نام بگریں، تو کہ روچے کہ نام بگراں، گڑا مئے واسطہ آسانی بی آنی درگیجگ، انچو ڈاکٹر صاحب ءَ گو آنی گوشگ یا آنا جواب دیگا ما، مطلب شیں گڑا آنیگا ما زانیں۔ بلے منی نزدیکا اے درستی عمل کہ کناں، اے یک قسمی اے علاقے توکا یک انارکی۔ اے انارکی ءِ پیدا کن وت چونا شریں گپے نہ کہ ماحول ءِ توکا، پرامن ماحول ءِ توکا انارکی کہ استیں، وت یک شریں جوانیں کارے نہ۔ نوں منی گوشگ شیں مختصراً کہ شیں کہ خیر آہانی عمل وتی جاگہ، بلے مئے وتی سیاسی عمل کہ استیں اے نہ اوشتوکیں عمل ایں۔ اے ہما روچی کہ ما وتی سیاسی جماعت جوڑ کتا، بی این ایم وائی ایم ءِ، تا روچ مروچی کہ استیں ما وتی سیاسی جہد ءَ پشتا نہ کزیں۔ واجہ مولا بخش ءِ پیمیں سنگتے، واجہ فدا احمد ءِ سنگتے، بازیں میجر محمد ءِ پیمیں سنگتے، مئے ڈاکٹر شفیع ءِ پیمیں سنگتے، بازیں سنگت کہ ہمے راہ ءَ کہ استیں وتی شتگاں، جنگ بوتگاں۔ تو ایشی ءَ ما ہمے گپ ءَ گوشیں کہ ما بلوچ قوم ءِ قومی جہد ءَ، بلوچ قوم ءِ وسائلانی تحفظ ءَ، بلوچ قوم ءِ سیاسی حق ءِ اہمیت ءَ اگہ گوشے نا، ایشی ءَ ما ہچ قسم ءَ دستبردار بوگ ءَ تیار نہ ایں۔ ما یقیناً اے جہد ءَ کنیں کہ بلوچستان ءِ کہ نمائندگی کہ است، نیشنل پارٹی چونکہ قومی جماعت ہے، سیاسی جماعت ہے، سیکولر جماعت ہے، ما لوٹیں کہ بلوچستان ءَ کہ است شہمیں نمائندہ بیان، سرپدی نمائندہ بیان، کمیٹڈ نمائندہ بیان، خاص تو بلوچستان توکا چونکہ چہ ایشی ءَ ما گوشت کہ چونکہ بلوچستان ءِ یک مستریں جماعت ہے، یک قومی جماعت نیشنل پارٹی، دومی استاں مینگل ءَ ما گوشت کنیں، دگہ آ دگہ مذہبی جماعت استاں۔ خیر، کسی ءِ سرا باید ایں اے ڈولیں حملہ مہ بی، اے ڈولیں ماحول مہ بی، چہ نقص تاوانے برسی چہ سیاسی جہد ءَ۔ ڈاکٹر صاحب، یک کسانیں جست ایش انت کہ اے حملہ کہ نیشنل پارٹی پہ در پہ آئی ءِ نشانگ ایں، آیا یک بہرے و ہما انت کہ غیر پارلیمانی سیاست کنگا یا پارلیمانی سیاست ءِ حوصلہ شکنی ءَ کن؟ و دومی، لہتیں ایلیمنٹ نوں بلوچستان ءِ اسپیشلی مکران ءِ سیاست ءِ توکا داخل بوتگ کہ آ چو غیر سیاسی، چو قاچاق پروش ءِ نام ءَ مشہور انت۔ شما، شمئے سیاست ءَ را، شمئے اے عمل ءَ را چہ کجا نیمگ ءَ گیشتر خطرہ ایں؟ آیا دوئیں نیمگ ءَ یا کہ شمارا من ترا یک منٹ کو دا۔ بچا، ترا یک عرضے کئی نا۔ کشے تو؟ من تئی گوما یک عرضے تچکا کئی نا کہ ساری ترا مئے سنگتے کہ شہید کنگ بوتا، آ واجہ مول بخش بوتا یا نسیم جنگیان بوتا یا ڈاکٹر لال بخش بوتا، میجر محمد علی بوتا یا ڈاکٹر شفیع بوتا، واجہ محمد حسین بوتا۔ اے درسینانی کہ ما آہانی سرا پٹ و لوٹ کتا، آ بلوچ ملیٹنٹ شتا۔ ما آہانا گوشتا گو، جلسانی توکا گوشتا، ما اوپنلی گوشتا، یا مئے سنگتانی سرا حملہ بوتا، اکسی سرا حملہ بوتا، ما آہانی چاہے جان محمد بوتا یا کستیں واجہ برکت بوتا یا مئے لوگانی توکا بمب دور دیگ بوتا۔ حاجی فدائی لوگ بہ بی، مشکوری لوگ بہ بی، حاجی یاسینی لوگ ءِ سرا فائرنگ بوتا۔ اسلم بہ بی، چاہے بہ بی، اسلم ءِ سرا حملہ۔ انوں واجہ اسلم صاحب ءِ سرا حملہ بوتا۔ بچا اے درسیں چیزانا مارا ہر کسی معلومات رستا، ما آنا تچکا گوشتا کہ شما ہے ما جنوک، ما ایشی ءِ سرا ہم انویسٹیگیٹ کنگا ہاں۔ اگاں ما معلوم بوتاں کہ ہر گروپ ءَ کتا، ما آئی ءِ ناما گراں و ما بلوچ مخلوق ءَ چہ توقع داراں، آئی ءَ چہ مدد لوٹاں۔ بچا ما سیاسی مردماں و ما شمئے گوما ہم دستبندی کئیں۔ کہ شما صحافی اشی ءَ را تہنا نیوزے مزورے۔ انچو گندے شما بازیں جاگہاں کسے گوشے مذمت کئی، من بازیں صحافی آں گمچینا چارگا ہوں، اصل رپورٹنگ دیگا ایں کہ ڈاکٹر واجہ لالا رشید و واجہ کہدہ اکرمی سرا حملہ بوتا، بلے نگوشی مشی مذمت کئی۔ دگہ بازیں چیزانی مذمت شما کنے، بلے اشی اگہ نہ کنے گوں۔ ٹھیک ہے نا؟ باید ہمیشیں کہ ہر عملے کہ غلطی بی، باید آئی مذمت بی بی۔ و ما شرا یقین داریں کہ اے مکران مردم، بلوچستان مردم، اے ہر کس کہ اتکا الیکشن آہانی حق ایں، بلے کیچ ءِ مردم زان کہ کیچ ءِ خیرخواہ کئے ایں۔ او اگاں ادا ہچ پیمیں کہ استیں کیچ ءِ مردمارا یا بلوچستان ءِ مردمارا ووٹ ءِ حق دیگ نہ بو، نیشنل پارٹی جمہوری وڑا بھرپور آئی ءِ مزاحمت ءَ کن و ریزسٹ کنتے وجہ۔ باقی ما فی الحال کہ استیں ترا مارا ما لگتگاں بوچنکائی آہاں، بارے اے کجا رو، کسی کرا شما نامے گرن رو۔ اے مئے گوں شما بالکل ما آئی ءَ بچا بلوچی اوشا شپ ءِ ترس گنوکی نا۔ ٹھیک ہے نا؟ نو تو کہ من اکرم رجن لالا، اے ما درست ادا کہ نشتگا، ما درست 70 سالگی نا۔ نو اے درست خطرہ ہاں۔ نو اکرم رجن ما وتی دپا بند بکناں، لالا رشید رجن ما وتی دپا بند بکناں، ما وتی دپ نہ مولبشکی جنگا بند کتا، نہ نو بندی کناں۔ ما سیاسی کار کناں و ما سیاست وتی گوں ثابت قدمی دیما براں۔ سر، شما باز مہربانی منی خیالا۔ اچھا، ڈاکٹر صاحب، یک چیزے کہ مطلب، ما گندگاں کہ بلوچستان توکا سیاسی لیڈرشپ ءِ سرا، چاہے شمے پارٹی بی، چاہے دگہ پارٹی بی، نیشنل پارٹی و خاص کر ٹارگٹ ما گندے، بلے ایشی کہ اے کم از کم سیاسی لیڈرشپ ءِ سرا کہ مسلسل ارش کنگ بوگا ایں، نہ بیم و پاتراپانی آماچ ایں۔ اے نقطہ ءِ سرا سیاسی قیادت پرچا مشترکہ اور نہ بنت وتی موقف ءَ دیما نیارنت؟ بچا، مئے وتی خواہش ضرور استیں کہ ما باید ہمیشیں کہ بلوچستان ءِ ایشوزانی سرا یک جاگہ بہ باں، مستریں ایشو مئے نیمگا نوں ہمے پیدا بوتا۔ بلے ہر یک پارٹی ءِ وتی پالیسی ہے۔ البتہ ما ہر کسی گوما کہ زیادتی بی، انو واجہ اسلم صاحب ءِ سرا حملہ بوتا، ما آئی ءِ مذمت کتا، دگہ سنگتانی سرا ہرچ پیمیں کسیں ارشی بوتا، ما آئی ءِ مخالف کتا۔ و نیشنل پارٹی سرپد بی کہ ہر جمہوری عمل، الیکشن، ہر مردم ءِ فرض ایں، بایدیں آئی ءَ دارگ مہ بیتیں سر۔ سر، کسانیں جستے، مطلب، خاص ما گندے کہ نیشنل پارٹی ٹارگٹ ایں، ایشی وجہ چی ایں؟ شاید نیشنل پارٹی سک پاپولر ایں، عوام ءِ توکا باز پذیرائی ہستے، چمیشا آ گوشاں ما پاترپے دیاں ترسی، بلے آ ہمارا زانا ما ترسوک نہیں انڈو۔ آ دگہ عوام چہ دور دور ہے نا، گوشا ایشیں کہ آ دگہ عوام ءِ توکا انچو نزدیک نزدیک ہے، ما بچا کلوز گوں مخلوق ءَ۔ مئے انچو ہر جاگہے کہ استے تو گندگا کہ نیشنل پارٹی گوں مخلوق ءَ انچو نزدیکی و مخلوق ءَ گوں نیشنل پارٹی نزدیکی۔ تو ڈاکٹر انچو ڈاکٹر ءَ گوں۔ مئے رشتہ گوں مخلوق ءَ کہ استے مضبوطیں یک رشتہ، سیاسی رشتہ، قومی رشتہ، سماجی رشتہ۔ آ دگہ پارٹی بلکیں کائیں رواں۔ وقت ءِ گوما۔ جی جاگہاں شتگے نا۔ ہاں۔ آ مردماں گوشتا 10 سال میں کس نیتکا۔ شمارا چالے شما کا ہے، دگہ کس نیت۔ 10 سال نیت کنو، آہاں ہونا چاہنا، یہ تو لوگ آنے نشتا۔ لوگ آنے نشتا۔ لوگ آنے دو کس چنا۔ اوکے سر۔ اوکے۔ ما سر، منی جست ہمیش کہ شما کموکی ہر چیزا، مطلب، ایزی زورے، مطلب، ایشی کہ شروعاتی حملہ کہ واجہ اسلم سر بوتگا، پولیٹیکل پارٹیانی ہما ری ایکشن، چو ایشاں کہ گوشے یک عام یک راہ سرا روکیں یک جانوری ءَ را گاڑی ءَ جت اور ہمے وڑا صمٌ بکمٌ، ایوری تھنگ is silent. مطلب شما اے چیز ءَ کہ اے وڑ زورے ما سر نزورن ایشیا، ما ہر وقت اے پیمیں عمل بوتا، ما اے عملانا کنڈم کتا۔ بلے یک گپے تر گوشیں کہ آ پچ ءِ سرا مارا برگ لوٹا، ما آ پچ ءِ سرا نہ رو۔ مئے پچ جمہوری ایں۔ ما برداشت کناں، ما وتی جمہوری عمل ءَ را یلہ نہ دیاں۔ اچھا سر، گڑا ایشی ءَ تو چون سمجھے کہ اے رندی چیز منفرد بوگا، ہچ وڑیں قبولیت و ذمہ داری کس دیما نیاگی؟ سر، بچا ما شما کسے نا، پیشا پسے گار بوتاں، ما پد کتا دگیتکا۔ تو اینچو کہ مئے لیڈر ءِ سرا کہ پیرنگو بیت تو ای بی ما چون پدی نہ کناں، ما ضرور دری گیجاں۔ واجہ مول بلشکی شہادت ءَ ما یک ہفتگی توکا سر بوتاں کہ پلانی ءَ کتا۔ چو بوت کہ واجہ شمئے راستیں دست ءِ نیمگ ءَ بہ۔ واجہ من بچا کسی سرا فی الحال کمنٹ نہ کی۔ تو اچھی قبولیت ہمیں واسطہ نہ کناں کہ عوام پریشر ایں۔ ترا گوشاں۔ ہمیں واسطہ کت نہ کناں ایشیا کہ آ زاناں کہ یہ عمل کہ استیں شریں عملے نہیں۔ اے عمل کہ استیں قابل مذمت عملے۔ اے یک انچیں عملے کہ اشیا ہر کسان بگر تا مزن بگر مخلوق استیں اشیرا پسند نہ کن۔ وقتی کہ پسند نہ کن، آ چہ وتی اے پسند ناپسند تو کہ ایرندی دوئیں شامل آں، اے بھی پسند نہ کنیں الیکشن۔ تو ما ہرچی گوشاں مئے گپ، مطلب سے کہ اے گپا زاناں کہ مخلوق استیں، آنا پسند، آ عملا را آنا ایر جاں۔ آ کنڈم کن۔ ما ہمیں جاگہ نے دو مردم ہمیں مردم وہ میں عوام میں کہ اچو گوشی کہ ما شمے لوگ تو کا اے گپا جت نہ کا پدا میرا ہاں وزی۔ شما سر پدا گپتگ۔ بعد ما گپتگ۔ ما پدگیر شر۔ Thank you very much, sir.